دعائے عاشورہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا قابل توبت آدم یوم عاشوراء، یا فارج کرب ذی النون یوم عاشوراء، یا جامع شمل یعقوب یوم عاشوراء، یا سامع دعوت موسیٰ و ہارون یوم عاشوراء، یا مغیث ابراہیم من النار یوم عاشوراء، یا رافع ادریس الی السماء یوم عاشوراء، یا مجیب دعوت صالح، یا مجیب دعوت صالح فی الناقۃ یوم عاشوراء، یا ناصر سیدنا محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم یوم عاشوراء، یا رحمن الدنیا والآخرۃ ورحیمہما صل علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وصل علی جمیع الانبیاء والمرسلین وقض حاجاتنا فی الدنیا والآخرہ، وأطل أمرنا في طاعتك ومحبتك ورضاك، وأحينا حياة طيبة وتوفنا على الإيمان والإسلام برحمتك يا أرحم الراحمين. اللهم بعز الحسن وأخيه وأمه وأبيه وجده وبنيه فرج عنا ما نحن فيه. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یہ دعا 7 مرتبہ پڑھنی چاہیے، تو آپ کوشش کریں اگر 7 مرتبہ نہیں پڑھ سکتے تو 7 مرتبہ اس کو سن لیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان اللہ ملء المیزان ومنتہى العلم ومبلغ الرضا وزینة العرش، لا ملجأ ولا منجأ من اللہ الا الیہ، سبحان اللہ عدد الشفع والوتر وعدد کلمات اللہ التامات كلها، نسألك السلامة برحمتك یا ارحم الراحمین، وهو حسبنا ونعم الوکیل، نعم المولى ونعم النصير، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم، وصلى الله تعالى على سيدنا محمد وعلى آله وصحبه وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات عدد ذرات الوجود وعد معلومات الله، والحمد لله رب العالمين.